السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، حاضر تھی ڳیاں اڄ دے سانحے دے نال۔ ہک نہایت ہی افسوسناک واقعہ۔ ہک یار 14 سال دا معصوم ٻچہ جیڑھا حافظ قرآن، جیں چند ݙیہاڑے پہلے قرآن مجید حفظ کیتا تے ظالماں نے اس ٻچے کوں موت دے گھاٹ اتار ݙتا۔ دوستو، اے واقعہ سدھرو دے نال، سدھرو جیڑھا علاقہ ہے، کجھ ضلع میانوالی دے وچ آندا ہے تے کجھ ضلع خوشاب دے وچ آندا ہے، جیندی تحصیل قائد آباد ہے۔ اے اتھاں ہک چھوٹا جیہا علاقہ ہے گولے آلی۔ اتھاں ݙو خانداناں دی آپس دے وچ پراݨی دشمنی۔ ہک قبیلہ جیڑھا ہے خاندان جنگی خیل ہے، ٻیا درزائی۔ اے ݙو قبیلاں دی آپس وچ دشمنی ہے۔ ہݨ کل جیڑھا جنگی خیل گروپ ہے، انہاں دا ہک ٻچہ فیصل ناں ہے، ولد فضل الرحمن، جیندی عمر 14 سال ہے۔ اس کوں مخالف گروپ جیڑھا ہئی الطاف درزائی، اس گروپ دے بنداں فائرنگ کر کے اس ٻچے کوں قتل کر ݙتا۔ ایہو ݙیکھو کتنا معصوم ٻچہ ہے، 14 سال عمر۔ اے کہیں دے نال دشمنی کرݨ دا ہے؟ اتنا افسوس لڳا، اتنا افسوس کہ جیندا کوئی حد تے حساب نہیں۔ پتہ نہیں ساݙے معاشرے کوں کے تھی ڳئے، عدم برداشت ہے۔ جیندے ایݙے معصوم پھل، اے تاں فرشتاں دی مانند ہن، گناہواں کول پاک ہن۔ انہاں کوں تاں پتہ ہی نہیں بھئی دشمنی کے شے تے سڄݨی کے شے۔ ایݙے ٻچے کوں یار گولی مار کے قتل کر ݙیوݨا کوئی انسانیت نہیں۔ اے تاں ظلم دی انتہا ہے۔ اے کل ترے قتل تھئے، خوشاب دے وچ ترے قتل تھئے۔ اس ہفتے دے وچ چھی قتل تھئے۔ کل اتھاں ہک 26 سال دا نوجوان قتل تھئے، گھریلو رنجش ہئی، اس کوں قتل کہیں کیتے؟ اوندے اپݨے سالے۔ وت ہک ٻیا قتل تھئے، اوں ہفتہ 10 ݙیہاڑے پہلے ہک بندے کوں قتل کیتا ہئی۔ تے او جنہاں دا بندہ قتل تھیا ہے، اڄ انہاں اس قاتل دے بھرا کوں آ کے تے قتل کر ݙتا۔ اس بھرا دا کیڑھا قصور ہے؟ اوندا تاں کوئی قصور نہیں نا۔ جیں مارے اس دے نال دشمنی کرو نا۔ ٻئے نوجوان کوں تساں مار ݙتا ہے۔ تے نہایت افسوس لڳا یار، اس 14 سال دے معصوم ٻچے دا، اے کوئی دشمنی کرݨ والا تاں نہیں۔ اے تاں پیار محبت کرݨ والا ہئی، اے تاں اللہ دی راہ دے اتے چلݨ والا ہئی، اے تاں قرآن مجید دا حافظ۔ اس تاں اڳاں ونڄ کے تے دین دی خدمت کرݨی ہے یار، لیکن ایکوں شہید کر ݙتا۔ اے شہید ہے۔ ہݨ اس دے والدین تے کے گزردی پئی ہوسی، جیندا اتنا سوہݨا تے معصوم پھل اس دنیا توں لڳا ونڄے، انہاں تے کے گزردی پئی ہوسی۔ اے ہݨ جیڑھی پراݨی دشمنی ہے، اے ہݨ ختم تھی ڳئی ہے اس ٻچے کوں مارݨ دے نال۔ اے دشمنی مزید ودھ ڳئی ہے۔ ہݨ پتہ نہیں ݙوہاں خانداناں دا کتنا نقصان تھیسی۔ دشمنیاں کرݨیاں کرو، لیکن انہاں چھوٹے چھوٹے معصوم ٻچیاں دا کیڑھا قصور ہے؟ اے تریجھا معصوم قتل تھیندا پئے۔ ہک موچ دے وچ قتل تھیا ہئی دوستو، میں ویڈیو بݨائی ہئی، جیندے قاتل اڄ تک نہیں نپے ڳئے، رمضان شریف دے وچ قتل تھیا۔ ٻیا تقریباً کوئی ݙیڈھ ݙو مہینے پہلے ساجری دے وچ ہک ٻچہ قتل تھیا ہئی، جیندی ڈیڈ باڈی سفیداں دے کول ملی ہئی، میں اے ویڈیو وی بݨائی ہئی۔ الحمدللہ ݙو ݙیہاڑے پہلے انہاں دے قاتل ٹریس تھی ڳئے۔ جیڑھے مزید اوندی تفصیل آسی، میں او وی تہاݙے نال شیئر کریساں۔ اے ہݨ ہک ٻئے معصوم ٻچے کوں شہید کر ݙتا ڳیا۔ یار، انہاں معصوم ٻچاں دا کیڑھا قصور ہے؟ اڳے تاں اے کم نہیں تھیندا۔ خواتین کوں کوئی بندہ نہیں چھڑیندا تے معصوم ٻچاں نال دشمنی کوئی نہیں کریندا۔ ہݨ تاں خواتین تے وی حملے ہن، قتل و غارت خواتین دی وی ہے۔ تے اے جیڑھا ہݨ ٹرینڈ آ چلے نا معصوم ٻچاں آلا، اے نہایت ہی غلط ہے۔ اے تاں جنگل دا قانون بݨدا ویندا ہے، کوئی پچھݨ آلا کونی۔ انہاں کوں، اے درندے ہن، درندے، انہاں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ جیڑھا معصوم ٻچے کوں قتل کرے، میں آہداں اس کوں تاں سرعام پھاسی تے لٹکایا ونڄے۔ اے جئیں معصوم فرشتاں کوں یار کوئی تک بݨدا ہے قتل کرݨ دا؟ دشمنی کرݨی ہے تاں ٻنہاں نال کرو، انہاں تے الا کر کے آؤ، انہاں نال کارا رکھو بھئی اساں آندے پئے ہیں۔ وت تساں، تہاکوں اساں آکھوں تساں دلیر ہیوے، الا کر کے ڳئے وے۔ لیکن اے معصوم ٻچاں کوں یار مار ݙیوݨا انتہائی بزدلی تے زیادتی ہے۔ اے جئیں وار بزدل دشمن کریندے، دلیر بندہ نہیں کریندا۔ معصوم ٻچاں تے بزدل ہمیشہ وار کریندے۔ جیڑھے کنڈ دے پچھوں وار کرݨ والے ہوندے نا، اے او لوگ ہن۔ انہاں دے وچ دلیری کونی ہوندی۔ اللہ پاک لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے تے اللہ پاک اس شہید کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ اللہ پاک لواحقین کوں اس دا کوئی اچھا اجر ݙیوے۔ اساں تاں دعا منگ سڳدے ہیں۔ تے اے جئیں قاتلاں کوں اللہ پاک عبرت دا نشان بݨاوے۔ اے کسے معافی دے لائق کونی بالکل۔ اللہ پاک ہر مسلمان دے ٻچاں کوں محفوظ رکھے، ہر مسلمان کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، انتہائی افسوسناک واقعہ ہئی جیڑھا میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ کل وت انشاءاللہ زندگی رہی تاں کہیں اچھی ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔